ناظرین خانپور مہر جو بے دردی سے قتل کیا نوجوان کے قاتل کے گرفتار نہ کیا ویا پر پولیس قاتل سے گٹ جوڑ کرے مقتول کے وارسن تے دباؤ وج رہی ہے ودھیک تفصیل لائے پیش آئے خانپور مہر ماں قاضی خادم جی یہ رپورٹ خانپور مہر جو گوٹ شہیدن میں باثر جوابدار نہ تھا بے دردی سے قتل تھل اقلیتی برادری سے تعلق رکھندڑ ہندو نوجوان شنکر مینگواڑ کے وارسن کے پولیس اجا تائیں انصاف نہ دے سکی جے کرے مقتول شنکر کے گھر میں اج بے سوگ وارو ماحول برپا ہے اج بے سندس گھر باتن جو اکھیوں گوڑا گاڑے رہی ہیں خانپور مہر جو عادل پور تھانے کی حد میں زمین تے قبضے لائے ہندو نوجوان شنکر مینگواڑ کے اغوا کرے سندس اکھیوں کڈی ہڈیوں بھنی سندس لاش ڈنگڑو واہ میں اچھلائے ویندڑ مہر برادری کے باثر جوابدارن جو پولیس اجا تائیں وار بے ونگو نہ کرے سکی نئی علاقے کے سردارن توڑے پولیس کے آلہ اختیارن غریب کٹمب کے متے تے کو شفقت جو ہتھ رکھو ہے ان کرے مقتول نوجوان جا وارث احساس کمتری جو شکار تھی ویا ہے ذات شنکر لال کے اساں جو 2 سال تھیا ہن جگہ تے کیس ہلدڑ ہن کیس ہلن دتا اساں ای تاریخ تے اساں حاضری دے موٹیا سے تے انہاں اساں کے دھمکی دے رہیا تے اساں بالکل تہاں جو ماہو ماریندا سے او جی انہاں زبان سان چے اوہی بالکل تھیو چھوکرو ماں جو بھاٹیو مال سان بیٹھو ڈنگڑے واہ تے اوتے سائیں کے چوانی پانجو ہے ونی کرے گل بہار سرور آئیں پانجو محمد نواز نالو آخذو وہ ٹرے مانو گرجی کرے ہن کے پانجو پہریاں دھک ہیاں تو اکھن جو مسا وہ بئی تارا اکھن جا نکلی آنے وہ دھک ہانی کرے گھٹو ڈئی واہ میں اچھلائے ہوئے بس میں یہ اساس میں اساں جو پڑ ڈاڈا ڈاڈا ایتھے گزاریا ہن مجھو پیو کراڑو آو تا کہ میں پیو 80 سال جو ہوا 70 سال جا اساں یہ معنی اساس دی جائے میں لڑن چ بھئی تو ٹپڑ کھن سگے تے آئی وارداس تے صحیح ایسے شو آیو وارداس تے دسی ان جی موبائل میں اساں وہ لاش کھنی ویا سے پوسٹ مارٹم کرائے کاتے گھٹکی میں اساں یہ اساں ایف آر کرے کو مانو نہ وتو اساں کے آسرا دیندا دیندا اج مطالبہ آئے تے یہ گرفتار تھن ان کے سزا اچے جھوپڑی نما گھر میں نوجوان شنکر کے المناک قتل تے ہنجو ہاریندڑ گھر باتی انصاف کے لائے واجائے رہا ہیں پر شاید ان ظالم زمانے میں کہیں غریب کے انصاف کتے ملو آئے کیمرامین ستار ماں سگد قاضی خادم آواز نیوز